بچا۔ من کہ پیارا یہ چیرا چو تو پیاری پیاری۔ بچا کجا؟ نہ لگ تگی، نہ لگ تگی۔ بجا۔ نہ لگتی۔ نہ لگتگی منا پدا من ما مکرنی گری کاری من تو گادنی وارے نہیں آؤ۔ آؤ۔ اما کہتی پدا اما گوشی آؤ، چاری پگری آؤ، ترا زر گو۔ منا آؤ۔ گو؟ آؤ۔ زر پدا بدے گو آؤ۔ ہاں۔ ٹیری لیوا ہے؟ آؤ، ابا ما ٹیری لیپا ہے۔ آپ ہی وارن گو۔ ما آپ، ما آپ نہ دی کسا آپ ما لیبا ہے۔ تو آپ نواری نے اے نہ ما لیپا بس کا ما لیپا، ما لیبا را مکا بے ایسا کئی سوچ شیا۔ تئی ما کجی؟ ہاں؟ تئی ما کجی؟ اما گوشتا۔ کجا گوشتا؟ ما گوڑا جانی کجا گوشتا۔ آپ ہی بیار تو۔ ما نیاری آپ ما لیبا را مکا۔ کنا چی پیدا کا دم جان تک کنا بیا ما بجان رے بجان۔ تو زد مکانا۔ نہ لگ۔ شر لیبا تو انچو۔ گڑ مچی بک من لیب کئی۔ آ تو اتکے؟ آؤ ما اتکو نمونہ اشگا آپی وارین، آپ نواری نے۔ تو بتاس، بتاس، بتاس نوکی شات کے تو۔ ما چو بکئی۔ ای پاس اشکیں دپ بستگ بزا دا۔ ای تو شدا کشت بیچارہ تو کائی چنڈی بیار تینگو۔ ما کنا پیدا کن، صبح 8 بجے گا ما شتگا۔ انو 2 بجے ما اتکگا، ما چون کا بیارینگو؟ بیار تو بازار مچ دا کا کاولا است کا تو بیار تینگو۔ ای 2 بجے کاولا ننندا راواں پیسرا چی؟ نہیں بس ننندا ہو۔ منو انتظار کنا۔ مردمی نہیں۔ شر برو تو کا بچن بیا۔ جانی تو ہوں گپ کنے مشی ما کاراچ پیدا کمنا دم بورتا تو نمونہ را دے۔ نمونہ نو کاچ نگی سا؟ تو وہ برو مستر تو نہ؟ کا چنگ نہ زان؟ نمونہ جا؟ ورگ زان بس۔ او نمونہ، تیری میرے سوچ کر پرا۔ برو، دا مچ کرے کا بچن بیا۔ من اری کا من نچینی کا بچے، اچی بھی برو کا بچے، چی بچے، بری گوشی پیپک بچے، بری گوشی کا بچے۔ او نمونہ، تو چادر بزور، امو تو برو کا چنگا بو ما وکائی۔ مکا ما نچنی، مکا ما نچنی۔ زی تو منا را داتا کہ کوٹیک بچے، مرچی گوشے کا بچے، ما نری کا چنگا، ما نری۔ ما نری کا چنگا۔ تو چادر بزور ما وکائی تو برو امودا۔ مکا چادر کچھ ما گڑا زر پتا پتا منو کو۔ منو سنگت مہنگی ورے ہو۔ من سنگت مہنگی ڈراتے ورے ہو۔ ابا مدے گو مہنگی۔ گوشے ابر، گوشے ابر، بے شرپا نبی۔ یار برا آپ ہی میرا، آپ ہی بنے۔ ہاں، چادر زور روگا ہے۔ ابا، ابا من روگا یا۔ یار دگہ جا کا نچے مچ بنے گا مچے شرے۔ مچ بنے کایا۔ آؤ ہم دے مچن۔ ابا من مچ بنے چنی آؤ۔ شرے۔ آپ آؤ۔ رانی کہ تو نہ ور خوش۔ گرمی آپ ہی آورتگے۔ زمستان گٹ تربی۔ تو برو پادا۔ وہ نمونے پشت نمونے تو ماس جندہ تے پاچی۔ وہ نزا نمونہ کے۔ ترا اوں اشتاپی تو نندگا اوں نیلے منو اتکگاں ستاں برو۔ دگہ ما وش تگے تو کا آورتگے تاں۔ کاچے تگا آورتگا۔ ہمنو ما ادا لیب کنگو، تو برو دا کاں بچن بیا۔ تو نیائے گچنے کا؟ ما انا۔ تو ادا لیب کنے؟ آؤ۔ لتے منی واسطہ کٹ گو مکائی آؤ۔ آؤ۔ تو ہم تو بوشنے گڑا آؤ۔ مچانی کرا کا بچ مچو شمبر کا کپتا نہ کپتا من نزانے چارینی برے۔ بزو، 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 ایشی گوشتا، چہ گرانڈک۔ پادا، پادا۔ چی؟ سبارگی گونی اتکے دست چودی۔ تو تو مرگ پلا منا گوم دا۔ تو ہم کو وقت منا نمونہ آلا بگر اودا۔ سر درد کموش۔ سر درد۔ نمونہ انگا نیتکا؟ انگا نیتکا، کہ چشے کنٹگے لگی شا۔ شرے حالے گری۔ برو حالے گر بیا۔ سبارگا بیار گوڑا۔ سبارگا بیار کو، تو مرس پولا آرتگ، سبارگا بیار کو۔ جلدی برو۔ ادا کئی جند نہ کپتہ، دو تیلیاں کپتگاں، ایو دو مکی کایاں۔ ابا گوشتہ کا ادا کپتہ، کئی جند نے، درائیں تیلیاں دلگوشی چادر رکھاں۔ حالا منا۔ ہاں۔ پچکڑو ورگا کاچتا؟ گڑا کئی جند نہ کپتہ، درو مکاں۔ کون کایا من بچنی؟ منا توبہ انو خدا کرا، ای درو کا نا؟ ای گڑا کا نہ کپتگا مکی نہ، ما مکی نہ تو گو پچے۔ بابا بور ری منگو۔ تو کدی کو تو گو پچے نو بیا۔ اے کپتگی کا کہ نیستی۔ اے درو تیلیاں بچار تو کور رے، دو تیلیاں کپتگا۔ ایشی مطلب یہ نہیں کہ مجھے کا روپ بیا مگو بچے پاسانی واسطہ گڑا تو کو بابا۔ بچے ما گو زانی تو کو بچے بلے چیتگی کا کو چی۔ نہ منا تو مزے سرے ہوشی ہے، بلائیں سرے ہوشی ہے تو۔ چتو؟ گپ بے سرپا نہ بے۔ اے مکاں نہ کپتگا ابا۔ مکاں گڑا گوجے دستا بزور چوچو بے تو کانا۔ نگو گوجی۔ چوچو بے کائے تو دنیا۔ نگو چوشی کا تو نگو گوجی تو کو کپتگا بچنی۔ مشکا بچے، مشکا کا نہ کپتگا۔ بازار سر درد چیے چگا پیپو۔ شی انچو سرے ہوشتا۔ من نہ گوشت برو کا بچن بیا۔ برو کا بچن۔ گڑا تا کپتگی کا یا تو تینیا۔ نمونہ جا، اب ہاں۔ کا بورن قربان مترا گو۔ منا نہ گوشت برو تو کو بول۔ مر گیا۔ کدی تو دی عقل کار بندے۔ اما گوشت برو۔ نہ گوشت بکر گوڑا گوشت بچنی تا۔ چاچی تیلیم، تیلیم چنی بابا، تیلیم بچنی۔ کاو نیست کپتگی۔ دے منا، دے منا تو سمجھا۔ مر کو دم برو، دم۔ برو۔ کلام بکچ وت بچنی۔ برو۔ مرگی درد بیشا۔ دل واشی چکی پیدا کتا۔ ای پورا جن نیما پیدا کتا۔ ای چکا چی مردم بی چک بوتی نی شتری۔